دابا وصلنا لآخر مرحلة وآخر تي بي عندنا في هاد لا فورماسيون اللي هو جيري بليزيور بريزونطاسيون. الوغ وصلنا للفاليداسيون دي زاكي. الوغ كالعادة لي زوبجيكتيف اللي عندنا في هاد تي بي خاصنا نميتريزيوهم هو كومون فيزيوني بليزيور بريزونطاسيون اي لا بروتيكسيون اي لو بارتاج دون بريزونطاسيون. الوغ الديسكريبسيون ديال هاد الفيديو هذا غادي تلقاو لو لين ديال لو تي بي، تيليشارجيو التي بي باش انكم تصيبوا باش تخدموا. L'exercice الأول utiliser les deux présentations rapport réunion 1 PPTX et rapport réunion 2 PPTX pour effectuer les exercices suivants. أول حاجة غادي ديروا فيزيون les deux présentations. حاولوا تجيبوا تفتحوا présentation 1 وتجيبوا وسطها présentation 2. Après, réutiliser les diapositives de la première présentation dans la deuxième. حاولوا أنكم تدخلوا les diapositives de la première présentation في الثانية. Et enfin, afficher plusieurs présentations. حاولوا أنكم afficher les deux présentations côte à côte كما درنا في mode affichage. Exercice الثاني protection et le partage d'une présentation. Ouvrir la présentation rapport réunion 3 PPTX. Effectuer les exercices suivants. Marquer comme final. حاولوا تماركيو présentation بأنها final. Et après, protéger la présentation avec un mot de passe. حاولوا ديروا ديك la présentation ديالكم واحد المود باس. اختاروا مود باس نتوما اللي بغيتو و sécurisez mot de passe. Après, compresser le fichier multimédia présent sur le quatrième diapositive. حاولوا ديروا في كاتريام ديابوزيتيف ان فيشي ملتي ميديا، اختاروا نتوما اللي بغيتو اوديو ولا فيديو وحاولوا ديروا ليه كومبريسي. فيريفيي لا بريزونطاسيون اي ابري انكروبي لي بوليس اوبسيون كونفيغوري دون لا بروبريتي دو باوربوينت. انكروبيو دوك لي بوليس عن طريق فيشي و اوبسيون. Supprimer les métadonnées de la présentation. حاولوا انكم تسبريموا لا métadonnées يعني l'auteur ou la date de création ou les informations propriétés ديالها ديروا لهم supprimer. Et enfin vérifier l'accessibilité de la présentation et vérifier la compatibilité de la présentation. كالعادة بون شونس. اي واحد عنده شي سؤال ولا شي حاجه ما واضحاش خليها ليا في كومونتير او صيفطوها ليا بار واتساب، وبذلك نكونوا سالينا لا فورماسيون ديالنا. اي بون شونس encore une fois.